السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا محمد موسیٰ موہاݨہ، تساں ݙیہدے پیو یوٹیوب چینل کوٹ مٹھن ولاگ۔ اڄ اساں آئے ودوں شہر کوٹ مٹھن۔ اے میرا دوست الطاف، اے میکوں کھویندا پئے دہی بھلے۔ 100 100 روپے دا ݙو پلیٹاں بݨائے نے، 100 دی پلیٹ ہوندی ہے، 100 دی پلیٹ میری ہے۔ میرا اے فالوور وی ہے تے میرا اچھا دوست وی ہے، ایندی مہربانی ہے، شہر گھن ڳئے، میکوں دہی بھلے کھوائے نے۔ تے دکان ٻہوں اچھی دہی بھلے دی۔ جیڑھا بندہ اتھے کوٹ مٹھن آوے، ہیں دکان تے دہی بھلے آن کھاؤ، دہی بھلے بڑے لاجواب ہوندے نے ساݙے ہیں شہر کوٹ مٹھن دے ہیں دکان تے۔ تے اتھے پیزا وی ملدے اتھے کہ او ٻیا کیا سݙدے یار، او شورما ہوندے، کیا ہوندے، او وی ملدے، برگر اتھے کہ ملدن، سموسے، پکوڑے، چپس وغیرہ ہر چیز ملدی ہے۔ اچھا تے دوستو، اے میں اپݨے گھر اچ جیڑھا نا ٻلیاں پالی پیاں۔ اے ٻلیاں کوں میں جیڑھا نا کھانا کھویندا رہناں، اے شہر جیڑھا دوستو، شہر چوں ہندے واسطے جیڑھا نا میں چربی چاتی ہے، چمبے چیے ہیں تے ٻلیاں کوں کھویندا پیاں۔ کجھ دہی بھلے چیے ہیں، میں ٻلیاں کوں پلیندا پیاں۔ اے ڈھیر سارے 10، 15 میرے ٻلیاں ہن۔ تے ہنیں کوں کھاد خوراک کھوائی پیوں۔ تے کمنٹس میکوں ضرور ݙسو جو تہاکوں ساݙی ویڈیو کیویں لڳی ہے۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہے تے مہربانی کر تے ساݙا چینل ضرور ضرور سبسکرائب کریجوے، لائک کمنٹس ݙیویجوے۔ میکوں ݙسیسو تہاکوں میری ویڈیو اچھی لڳی ہے، تہاکوں میرے ولاگ اچھے لڳدے ہن، انشاءاللہ اساں ایویں لڳے رہسوں، محنت کریندے رہسوں۔ تساں بھراواں دا انشاءاللہ ایویں تعاون رہ ڳیا تے انشاءاللہ ویڈیو بݨدا رہسوں۔ اے اپݨا لالا میں ٹکر رکھی پیاں، ویور، اے ٹکر رکھی پیاں ٻلیاں واسطے، تاکہ ٻلیاں آون اپݨی مرضی نال ٹکر کھاون رڄ کر تے۔ ٹھیک ہے، ہندے تلوں نال ٻلی ٻیٹھی ہوئی ہے، تہاکوں ݙکھیندا میں۔ تے کہیں شہر کوں چربی چا آوندے ہیں، کہیں چمبے چا آوندے ہیں، مال پلئی رہندے ٻلیاں کوں۔ اے ٻلی لکی ٻیٹھی ݙیکھ گھنو۔ اے پھٹے تلوں لکی ٻیٹھی ہے۔ اے میں پچھے تے ویساں اتے چڑھ تے ولا جیڑھا نا روٹی کھاوݨ پئے ویسے۔ دوستو، اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳدی ہے تے ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریجوے۔ اساکوں ݙیو اجازت، اتھی کرنے پئے ویڈیو دا اینڈ۔ انشاءاللہ ولا تہاکوں ملسوں اڳلے ولاگ وچ۔ تب تک کے لیے اللہ حافظ۔ پاکستان زندہ باد۔